تيسير القرآن گورسخ کل مدرسہ دا تيسير القرآن گورسخ کل مدرسہ دا سخ کل نظام دا علاقہ پر خیستا دا سخ کل نظام دا علاقہ پر خیستا دا تيسير القرآن گورسخ کل مدرسہ دا تيسير القرآن گورسخ کل مدرسہ دا سخ کل نظام دا علاقہ پر خیستا دا سخ کل نظام دا علاقہ پر خیستا دا ماشا پا نظر ہر یو طالب اخلاقی دا جرماشا پا نظر ہر یو طالب اخلاقی دا او ماشا پا نظر ہر یو طالب اخلاقی دا کاری سبغت اللہ گردالا سوا باغچا دا کاری سبغت اللہ گردالا سوا باغچا دا سخ کل نظام دا علاقہ پر خیستا دا سخ کل نظام دا علاقہ پر خیستا دا تيسير القرآن گورسخ کل مدرسہ دا تيسير القرآن گورسخ کل مدرسہ دا سخ کل نظام دا علاقہ پر خیستا دا سخ کل نظام دا علاقہ پر خیستا دا خیستا خلی گلونا دا قرآن پکی زلگی خیستا کل گلونا دا قرآن پک زلگی خیستا خلی گلونا دا قرآن پکی زلگی ہر سوک پر خوشحالگی دا دین اسلام چینا دا ہر سوک پر خوشحالگی دا دین اسلام چینا دا سخ کل یہ نظام دا علاقہ پر خیستا دا سخ کل یہ نظام دا علاقہ پر خیستا دا تيسير القرآن گورسخ کل مدرسہ دا تيسير القرآن گورسخ کل مدرسہ دا سخ کل نظام دا علاقہ پر خیستا دا سخ کل نظام دا علاقہ پر خیستا دا سخ کولی استازان ہر یو پاچی سارا محنت کڑی سخ کولی استازان ہر یو پاچی سارا محنت کڑی سخ کولی استازان ہر یو پاچی سارا محنت کڑی ساکن پکی تازڑا تسا عجبانا زرادا ساکن پکی تازڑا تسا عجبانا زرادا سخ کل یہ نظام دا علاقہ پر خیستا دا سخ کل یہ نظام دا علاقہ پر خیستا دا تيسير القرآن گورسخ کل مدرسہ دا تيسير القرآن گورسخ کل مدرسہ دا سخ کل نظام دا علاقہ پر خیستا دا سخ کل نظام دا علاقہ پر خیستا دا